سیݨ دے دشمن تے لعنت۔ مولا مظلوم کربلا محسن انسانیت دے قاتلاں تے لعنت۔ صلوات سرگاݨی آلی اتنی اچی پڑھو جتنا تہاݙے دلاں اچ حسن حسین دی ماں دا رتبہ، شان، منزلت بلند ہے۔ سارے صلی علی محمد و آل محمد۔ اجازت ہے سارے بھائیاں دی، میں ڈیوٹی شروع کراں چاچا۔ حسین دی ماں دے تساں مہمان ہو، ٻہوں وݙا رتبہ ہے اللہ دی بارگاہ اچ تساں عزاداراں دا۔ تے میݙا دل چاہندا ہے اڄ میں تیکوں ݙساں جو تیݙی شان کیا ہے، تیݙا رتبہ کیا ہے۔ اللہ تے آل محمد دی نگاہ اچ تیݙا کتنا وݙا مقام ہے۔ اگر اس تاریخ پڑھو تاں ڈھیر سارے فضائل ملدن، سارے آئے مندے۔ لیکن ستویں امام، امام محمد موسیٰ کاظم، مولا دا شان تاں آسمان کوں چھوندا پئے، لیکن صلوات دی آواز تہاݙی جھکی ہے۔ صلی اللہ۔ زندگی چ ایسے دو مقام مولا دے میں ݙٹھے، جنہاں دے وچ مولا دے فضائل دا سمندر سرگاݨی آلے میکوں ٹھاٹھا ماریندا نظر آیا ہے۔ ایسے ݙو مقام ہن، انہاں مقاماں چوں ہک مقام ݙسݨا چاہنا جو ستویں امام دی نگاہ اچ حسین بادشاہ دے منݨ والے دا مقام کیا ہے، رتبہ کیا ہے، منزلت کیا ہے۔ علی بن یقطین، حسین دا منݨ والا۔ سمجھ آندی پئی سے؟ علی بن یقطین حسین دا منݨ والا۔ بابا سائیں۔ حسین دا عزادار، ستویں امام دا صحابی۔ تھوڑا جیہاں بیدار تھیسو تاں میکوں تھوڑی جیہی تسلی تھیسی بھئی واقعی ڳل تہاکوں سمجھ آ رہی ہے۔ علی بن یقطین ستویں امام دا صحابی بھی ہے تے نوکر بھی ہے۔ صحابی اتنا وݙا ہے تے معرفت اتنی رکھدے سرگاݨی آلیو جو اپݨی حسرت ظاہر کر کے آہدے، مولا جݙاں اللہ کوں دم ݙیواں تیں ستویں امام دی جھولی ہووے۔ سبحان اللہ۔ بھنڈارے تے پابندی آئی تو میرے نال ناراضگی نہیں، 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 اچا نعرہ سݨاؤ سرگاݨی۔ یا مولا تہاکوں ثابت قدم رکھے علی دی ولایت تے۔ خواہش ظاہر کردے آہدے، مولا میݙی خواہش ہے بھئی جݙاں اللہ کوں دم ݙیواں نا، جݙاں میݙا آخری وقت ہووے، ستویں امام دی جھولی ہووے۔ توجہ ہے سائیں؟ تے ستواں امام ہی میݙا جنازہ پڑھاوے۔ مولا فرمایا، علی بن یقطین، جنازہ تاں حسین دے منݨ آلاں ڈھیر سارا کوں آندا ہے، توں میݙے کول کیوں پڑھویندیں؟ اوں آکھیا، مولا اس واسطے پڑھینداں، رسول آکھیا، جیندا حجت خدا جنازہ پڑھیسی، جتھاں حجت ہوسی، اتھائیں جنازے آلا ہوسی۔ مہربانی۔ حیدری۔ مہربانی میݙا چن ویر، انشاءاللہ پیو ماں کوں نصیب ہووے۔ جتنے وی جوان آئے ٻیٹھے ہو، تہاݙیاں ماواں، تہاݙیاں بھیݨاں، تہاݙے ماں باپ، تہاݙیاں خوشیاں ݙیکھ، نظر بد توں میݙی قوم دے جوان محفوظ رہون۔ عزادار ہو میݙے سامݨے، ماتم دار ہو۔ ݙوجھی خواہش ظاہر کیتس، مولا جنازہ ہی میݙا تساں آپ پڑھائے تے ہک وعدہ ٻیا ہی کرو، جتھاں کائنات تے عالم دی محبت رک ویندی ہے، حسینیت دی محبت عزاداراں دی ختم تھیندی ہے، اتھاؤں علی بن یقطین دی شروع تھیندی۔ مولا آکھے، علی بن یقطین، تریجھی کیڑھی خواہش ہے؟ او آکھے، مولا، میکوں کوئی دنیا تے ایہو جیہاں عہدہ عطا کرو جو حسین دے عزادار آون نا میݙے کول کم کراوݨ، میں سارے دنیا دے کم چھوڑ کے انہاں عزاداراں دا کم پہلے کر کے ݙساں جو میں حسین دا سچا عاشق ہاں۔ مولا فرمایا، علی بن یقطین، اے کیڑھی کوئی پریشانی آلی ڳل ہے؟ میں حجت خدا ہاں، میں ستواں محمد ہاں، میں اللہ دی منتخب نمائندہ، اللہ دا منتخب نمائندہ۔ ہݨ تیکوں عہدہ عطا کریندے۔ تے مولا ایفے نال فرمائے، بھئی عہدہ جو گھندیں، دنیا دی بادشاہت ݙیواں یا جنت دی؟ پریشان ہو ڳئے وے؟ نہیں ݙے سڳدے۔ تیݙا میݙا جنت اچ مقام علیحدہ ہووݨا ہے۔ کہیں کوں ٻہوں وݙا محل ملݨا ہے، کہیں کوں اس نالوں چھوٹی کوٹھی ملݨی ہے، تے کہیں کوں ہک کمرہ ملݨا ہے۔ توجہ ہے؟ ہݨ جیڑھا جیڑھا عزادار حسین دا سرگاݨی امام بارگاہ 6 محرم حسین دی مجلس اچ آیا بیٹھا ہے، تے میݙے کولوں سوال کرے اٹھی کے، بھائی علی رضا، تیݙی خواہش ہوسی جو میں جنت اچ حسین دے محل دے نال رہواں، او نسخہ ساکوں وی ݙسا، او عمل تدبیر ساکوں وی ݙسا۔ بھائی میں ݙسینداں، کرݨا تیں ہے، صلہ تیکوں اللہ ݙیوݨے۔ رب دی قسم ہے، معصوم توں پچھا ڳیا، مولا، اے جو اللہ دی بارگاہ اچ خدائی کٹھی ہوسی تے ہر عزادار دی خواہش ہوسی، اے جنت آلا محل میݙا ہووے، اے جنت آلا محل میݙا ہووے۔ مولا، اے وݙا محل حسین علی ابن ابی طالب نال، علی نال گھندیاں عمل کیڑھا کرݨا ہے؟ معصوم فرمایا، اللہ قیامت آلے ݙینہہ ہک ندا ݙیسی، اچے جئے پہاڑ تے حسین دے عزادارو چڑھ ونڄو۔ میں اللہ اعلان کیتے، جیڑھا جیڑھا بندہ اچا نام علی چیندا ویسی، میں جنت دا اچا محل ݙیندا ویساں۔ تھوڑا آواز ودھاؤ۔ ہک صلوات پڑھو سارے آل محمد۔ جیڑھا جیڑھا نام علی چیندا ویسی اچا اچا، میں اللہ وعدہ کرداں، جنت دا اچا محل اسے حسینی کوں ݙیساں۔ علی بن یقطین، تیں خواہش ظاہر کیتی ہے جو میں بادشاہ، کوئی ایسی سند، مسند ملے، ایسی کوئی میکوں سند لکھ ݙیو جیندے نال میں پورے اس علاقے تے شاہی، تے شاہی مولا ایہو جئی ہووے نا جو حسین دے عزادار آون تاں میں انہاں دی خدمت کر سکاں۔ کوئی بکھا آوے تاں میں اوکوں رڄ کے لنگر کرا سکاں۔ مجلس اڄ بھگتاوݨ آئے وے یا سݨݨ آئے وے؟ ہݨ میݙے امتحان ݙیوݨ دے ݙیہاڑے نہیں۔ ٻہوں ڈھیر سارا سفر ہے تے ڈھیر سارے محرم تے تھکاوٹ ہے۔ مہربانی کریسو، تھوڑا تھوڑا مجلس دی زینت بݨسو۔ مولا فرمایا، علی بن یقطین، تے میں تیکوں ہارون رشید دا وزیر نہ بݨا چھوڑاں؟ مولا، او تاں دشمن ہے تہاݙا، اوندا وزیر میکوں بݨیندے ہو؟ مولا فرمایا، ڳل سݨ، توں کہیں وݙی مسند سیٹ تے بیٹھا ہوسیں نا، کہیں وݙے کلیدی عہدے تے، اتھاں کوئی آسی عزادار جیندے ہتھ اچ ہوسی عقیق دی انگوٹھی، کوئی عزادار آسی جیندے ہتھ اچ ہوسی فیروزے آلی انگوٹھی۔ یا اڄیں تہاکوں سرگاݨی آلے سمجھ نہیں آئی تاں میں آسان کراں جو گوداں آلے ٻال ہی سمجھن۔ علی بن یقطین، توں جو بیٹھا ہوسیں نا وݙی مسند تے، وزارت دے عہدے تے، تے کوئی کڑی آلا حسین دا منݨ آلا آسی۔ سبحان اللہ، جنہاں دے ہتھ کڑی ہے، اوہے میݙے نال ٻولن یار۔ توں جو بیٹھا ہوسیں نا کہیں مسند تے، تے کوئی کڑی آلا جوان تیکوں نظر آسی، توں فوراً اوندا کم کریں۔ او آکھے، مولا، جیویں حجت خدا دا حکم، میں حجت خدا دے حکم دے اڳوں سر نگوں کر کے، بھاویں جو علی بن یقطین تہاݙا ایݙا وݙا محب ہے، میں ہارون رشید دا وزیر بݨݨ کوں تیار ہاں۔ مولا فرمایا، علی بن یقطین، ہکا ڳالھ سݨ لے، وزارت دی سیٹ تیکوں میں گھن ݙینداں، لیکن حسین دے کہیں منݨ آلے کوں، میݙے منݨ آلے کوں تکلیف نہ تھیوے۔ تہاݙے نال ہساں۔ کہیں حسین دے منݨ آلے کوں تکلیف، سارے ٻولو، نہ تھیوے۔ وزیر بݨ ڳیا۔ شاہی پروٹوکول، لؤ لشکر، کئی ہزاراں دی تعداد اچ اڳوں نوکر چاکر محل اچ ہارون رشید دے ٻیٹھے۔ ایݙی وݙی مسند مل ڳئی، ایݙا وݙا رتبہ مل ڳئی، انسان ہے نا، بھٹک ویندے۔ مسند تے کجھ ݙیہاڑے تھئے اس ٻیٹھیاں، کوفے دا وسدا ہے۔ خان صاحب، ناں ہس ابراہیم، کوئی وݙا جاگیردار نہیں، عربی اچ اٹھ لݙݨ آلے کوں جمال سݙیندن، اٹھ لݙیندے، اٹھاں دے اتے سامان چیندے تے ٻئے ٻئے شہراں اچ ونڄ ݙیندے تے مزدوری گھندے۔ کوئی جو چاچا جان اوکھی بݨی اس نا کم کار دے سلسلے اچ، منجے تے جو ٻیٹھا ہئی، اپݨے آپ کوں آہدے، ابراہیم جمال، پریشان نہ تھی۔ اوندے کول نہ ونڄاں جیکوں وزارت ستویں امام ݙتی وی شیعاں دے کم واسطے ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙا بھلا ہووے سارا، تائید دا حق ادا کیتے۔ اوندے کول نہ ونڄاں جیکوں وزارت دا درجہ، سیٹ، مسند ستویں امام ݙتی میݙے واسطے۔ ٹر پئی۔ دربار دے دروازے تے آئے۔ لؤ لشکر، پراݨے پھٹے ہوئے کپڑے، پھٹی پراݨی جتی، سر اچ مٹی۔ دنیا دا غریب ہئی، لیکن جنت دا امیر ہئی۔ کنہاں کوں سمجھ آئی ہے، کنہاں سر ہلائے۔ بھائی، دنیا دا غریب ہئی، جنت دا امیر سرگاݨی والے اس واسطے ہئی جو اوندے دل اچ محب اہل بیت ہئی۔ توجہ ہے؟ محب اہل بیت تے اوندے دل اچ محبت علی دا ݙیوا پیا ٻلدا۔ ٻہوں وݙا محب ہئی۔ او سائیں جیلے آیا نا سیدزادہ دروازے تے، ایہو جیہاں بندہ تاں ہک تھاݨے دار کوں نہیں ملݨ ݙیندے، وزیر کوں کوئی ملݨ ݙیندے؟ شاہ صاحب آہدے ٻیٹھن، منشی وی نہیں ملدا، پھٹے پراݨے کپڑے ہوون نا، کوئی نہیں ملدا۔ اوں پیغام ݙتا ہے۔ وزیراں آکھیا، ٻاہر جیڑھے مشیر کھڑے ہن، سوری، تیݙا وزارت دے عہدے تے جیڑھا انسان ٻیٹھے، تیݙا اوندے نال کم ہے، ساݙا وزیر ہے علی بن یقطین۔ تے محب اہل بیت آل محمد دا منݨ آلے، توں اوندا کے لڳدا ہے؟ میں امتحان گھندا پیاں۔ جے تساں گھن سڳدے ہو تاں میں تیݙا امتحان گھن سڳدا۔ انہاں فوجیاں پچھئے، او ٻڈھڑا، او پھٹے پراݨے لباس آلا، توں کتھوں دا ہیں؟ اوں آکھیا، کوفے دا وسدا۔ ناں کے ہے؟ اوں آکھیا، میݙا ناں ابراہیم ہے۔ کے کریندیں؟ اٹھ لݙینداں۔ اوئے وزارت دے عہدے تے جیڑھا علی بن یقطین ٻیٹھے، ایندے نال تیݙا رشتہ کیڑھا ہے؟ سچ آ۔ اکھ اچ اکھ پا کے آہدے، رشتہ داری تاں کوئی نہیں، لیکن خون نال وی وݙا رشتہ ہے، کوئی علی دا مرید ہے۔ نہیں، کوئی چس آلا نعرہ رل کے سݨاؤ۔ کوئی حسنین دے، مہربانی سے۔ مولا تہاکوں اس نعرے دی عزت دا صدقہ اس سال مولا دا زوار بݨا۔ اوں آکھیا، ٻیا رشتہ داری دنیا دی کوئی نہیں، جوان میرے بھرا، رشتہ دارے نالوں وݙا، خون دے رشتے نالوں وی وݙا رشتہ ہے، او وی علی دے در دا کتا ہے۔ میں آل محمد دے در دا کتا، میکوں ونڄݨ ݙیو، روکو نہیں۔ انہاں آکھیا، توں اتھائیں کھڑ، حوصلہ کر۔ اساں ویندے ہیں اندر۔ علی بن یقطین مسند تے کرسی تے ٻیٹھے، وزیر، مشیر سارے تلے ٻیٹھے، مسند تے ٻیٹھے۔ اساں ونڄ کے پیغام ݙیندے ہیں۔ انہاں وی مونڈھا ہلایا۔ سائیں، سائیں علی بن یقطین، تساں ہو ستویں امام دے صحابی۔ تے او دروازے تے ہک کوئی بندہ آیا کھڑا ہے، او اپݨے آپ کوں آہدا ہے بھئی میں ایندا لڳدا۔ یار میں فارسی چ پڑھاں ہا تاں نہ ٻولیں ہا تاں تیݙی مرضی دی ڳالھ ہے، پڑھدا تاں میں سرائیکی اچ کھڑا۔ او آکھے، او سینے تے ہتھ مار کے آہدا ہے، میکوں ونڄݨ ݙیو جو میݙا اپݨا ٻیٹھا ہے۔ او آہدا ہے، میکوں روکو نہیں، ایکوں وزارت ستویں امام موسیٰ کاظم اساݙے شیعہ واسطے ݙتی ہے۔ پتہ نہیں مصروف ہئی یا کوئی مصلحت الہی ہئی۔ سیدزادہ، پتہ نہیں کیا راز ہا، ایں راز توں شاید کہ پردہ اٹھݨا ہا جو عزادار دا مقام کیا۔ یہی ہو سڳدا ہے نا سائیں۔ اوں آکھیا، جی واپس بھیڄ ݙیو، ہݨ میݙے کول ٹائم کوئی۔ نوکراں ونڄ کے دروازے دربار تے پیغام ݙتا، علی بن یقطین مصروف ہے۔ بھائی امجد خان، تہاݙے پتر جیویں بڑی خدمت کریندن ساݙی، اللہ ایں خدمت دا صدقہ انہاں دے گھر تے اپݨی رحمت دا نزول فرمائے۔ علی بن یقطین پیغام ݙتئی، او مصروف ہے، اوندے کول ٹائم کوئی نہیں، مل نہیں سڳدا تیکوں۔ ڈھیر سارے عزادار ہو، ماواں دیاں جھولیاں چ ہاوے تے آل محمد دا مقدس ذکر سݨݨ لڳے ہو۔ اس جملے تے اگر زبان نہ ہلی، قرآن دی قسم میکوں ݙکھ لڳسی۔ جݙاں انہاں آکھے نا اوندے کول ٹائم کوئی نہیں، مدینے تے منہ کر کے آہدے، مولا وزارت ݙتی ہاوے ساݙے واسطے۔ سبحان اللہ۔ انج نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے منافق مار نعرہ حیدری، ݙوجھا نعرہ حیدری۔ شاہ صاحب ہݨ آہدے ٻیٹھن، ݙو والا عدد ہی ٹھیک نہیں، عدد ساکوں پنجواں۔ اے ہݨ ترے تھی ڳئے۔ اے ہݨ چار تھی ڳئے۔ یار، ݙٹھا وے؟ کیݙا سوہݨا لڳدا ہے عزادار علی دا ناں چیندے۔ قرآن دی قسم ہے، ساݙی زندگی ہی علی علی کرݨا۔ توجہ ہے، ساݙے ساہواں وچ علی رہندا ہے۔ اساں اوں صبح کوں صبح ہی نہیں سمجھیندے، اوں شام کوں شام ہی نہیں سمجھیندے، جب تک اوں صبح تے شام وچ حسنین دے بابے دا ناں نہ چاؤں تے حسین دے قاتل تے لعنت نہ کروں۔ پاݨی ݙے۔ پاݨی۔ توجہ ہے سائیں؟ پوری توجہ رکھسو۔ اوں آکھے، ہے مولا وزارت ݙتی ہاوے ساݙے واسطے، پرلا تاں ہتھ ہی نہیں گھندے۔ اے تساں نوٹ کرو، اے ڳل پلے ٻنھو۔ کہیں واپڈے دے دفتر اچ ٻیٹھا ہووے نا، کوئی ایس ڈی او اپݨا مومن، تے بل چوکھا آ ونڄے، اچانک دل اچ خیال آندا ہے، بل چائی وینداں، اوکوں آہداں توں ہی حسینی ہیں۔ سر نہ ہلے، زبان ہلے۔ میں علی دے در دا نوکر ہاں، مہربانی کر کوئی سائن شائن کر ݙے۔ غربت دا دور ہے، ٹکر توں اوکھے ہیں، مہربانی کر بل گھٹوا ݙے۔ یا کوئی ایم این اے، ایم پی اے اپݨا ٻیٹھا ہووے تاں ٻچڑا جݙاں بی اے کیتی کھڑوتا ہووے تے ایم اے کیتی کھڑوتا ہووے، ہتھ اچ نپ کے ویندا نہیں، اوں ایم این اے، ایم پی اے کوں آہدا نہیں، توں ہی علی آلا ہیں، میں ہی علی آلا ہاں۔ اگر میݙے پتر کوں کورٹ اچ نوکری نہ ݙتوئی تاں توں ٻاہر ویندے ہی مجرم بݨسیں۔ ٻیٹھے ہو لڳے ڳئے؟ کیونکہ ساݙا حق تیݙے تے پہلے ہے، بعد آلاں دا بعد اچ ہے۔ پہلے اساں ہیں، بعد اچ کوئی ٻیا ہے۔ اوں آکھیا، مولا وزارت ݙتی ہاوے ساݙے واسطے، پرلا تاں ہتھ ہی نہیں گھندا۔ رووݨ لڳ ڳیا۔ تیکوں میں آکھیا ہئی تیکوں ݙسیساں، اے مٹی تے ٻہݨا، آل محمد دی نگاہ اچ تیݙا مقام کیا ہے، تیݙا رتبہ کیا ہے، تیݙی شان کیا ہے، تیݙی منزلت تے تیݙا عہدہ کیا ہے آل محمد دی نگاہ اچ۔ روندا ہویا گھر ول۔ بیوی پچھے، ابراہیم، کن ڳیا ہیں؟ میں ڳیا ہاں دربار اچ، علی بن یقطین جیڑھا ہے نا، ستویں امام دا صحابی ہے، مولا اوکوں وزارت ݙتی ہے ساݙے واسطے۔ تے ݙیکھ نا، میں جٹ آں، اٹھ لݙینداں، مسکین آں، اللہ راسی آں۔ میں اوکوں ݙسئی ہے جو میں حسینی آں۔ میں اوکوں ݙسئی ہے جو ݙوہیں ہکے دروازے دے نوکر ہن۔ پر لے ڳالھ ہی نہیں سݨی۔ چلو سئیں، وݙا ڄݨا جو ہے، وݙا بندہ جو ہے، اوندی مرضی دی ڳالھ ہے۔ میں حقیر فقیر، اٹھ لݙݨ آلا، سارا ݙینہہ اٹھ لݙینداں، پراݨے پھٹے کپڑے، پراݨی پھٹی جتی۔ بس اے ڳالھ کر کے ستا ہے۔ نماز پڑھیس، کھاݨا کھادس، بستر تے ستا۔ ترے ݙینہاں دے بعد آئی حج۔ علی بن یقطین فوج کوں نال لا کے ارادہ کیتے جو میں مکے بیت اللہ، اللہ دے گھر ونڄ کے حج ادا کراں۔ ستواں امام ہی تیݙا، اسے سال رضاعت دا بابا حج تے آیا ہویا ہے۔ علی بن یقطین ارادہ کیتے، سرگاݨی آلے تیݙے واسطے محنت کریندا کھڑوتاں، سر چا۔ علی بن یقطین ارادہ کیتے، سیدزادہ، جو میں ستویں امام دے خیمے چ ونڄاں۔ امام فرمائے، ایکوں میݙے متھے نہ لوائے، ایکوں پیغام ݙیوائے۔ علی بن یقطین، اگر ساݙے منݨ آلے جمال جٹ واسطے تیݙے کول ٹائم کوئی نہیں تاں میں تیݙی وزارت دی پرواہ نہ کریندا۔ آواز کون؟ توجہ رکھسو۔ ہے سئیں، کیندا آکھوے؟ ابراہیم جمال جٹ۔ مولا، میں تاں نہیں ڄاݨدا۔ مولا فرمایا، توں نہیں ڄاݨدا نا، میں ڄاݨدا جو او جنت وچ میݙے نال ہوسی۔ پتہ نہیں ٻیٹھے وے یا نندر پئے ڳئے وے۔ او آکھے، مولا کݙݨ آئے؟ مولا فرمایا، تیکوں ایݙا پتہ ہی کونی۔ اے حج توں ترے ݙینہہ پہلے کوفے چوں اٹھ تے آئے، تیݙے دربار اچ آئے، نہ توں اوکوں ملئے، نہ تیں مصافحہ کیتے، نہ تیں اوکوں چاہ پاݨی پچھے۔ مولا، میں مصروف ہاں۔ مولا فرمایا، ہݨ میں تیکوں متھے نہیں لاوݨا، توجہ رکھسو، میں تیکوں متھے نہیں لاوݨا۔ اے مولا دے خیمے دے ٻاہرے روندا ٻیٹھے، ستواں حجت خدا، تیݙا میݙا ستواں امام، رضاعت دا بابا اندر ٻیٹھے۔ مولا، ہݨ کے کراں؟ مولا فرمایا، خبردار، اڄ ستویں امام دی ڳل پلے ٻنھ گھن، جب تک ساݙا منݨ والا ابراہیم جمال تیکوں معاف نہ کریسی، نہ تیݙا حج قبول ہے، نہ تیݙی نماز قبول ہے۔ اڄ دے بعد کہیں مومن دی دل آزاری نہ کریں، کہیں مومن دے راستے اچ کنڈے نہ کھنڈاویں، متاں عبادت ہی ضائع تھی ڳئی۔ متاں اعمال ہی اللہ ضبط کر گھنے، جݙاں اعمال ضبط تھی ڳئے تاں کجھ پلے نہ رہسی۔ پوری توجہ رکھݨی ہے۔ بس آخری ڳالھ۔ اوں آکھیا، جی مولا، او تاں ٻیٹھے کوفے، میں کھڑاں مکے۔ تساں آہدے ہو حج قبول نہیں، حج آوݨے سال بعد۔ مولا، کوئی ایہو جیہاں سبب بݨ سڳدا ہے؟ مولا، ایہو جیہاں کوئی کم ہو سڳدا ہے کہ ہݨے میکوں ابراہیم جمال مل پووے؟ مولا فرمایا، توں ونڄݨ دی تیاری کر، چشم زدن اچ پچاوݨا میں ستویں حجت خدا دا کم ہے۔ سبحان اللہ۔ اے سارے مومنین کوں اپیل ہے، دل کھول کے حسین بادشاہ دی سارے نیاز کٹھی کرو۔ ساراں کوں اپیل ہے، پردہ دار میݙیاں ماواں بھیݨاں کوں وی اپیل ہے، جتنیاں ہو سڳدی ہے، جتنی ممکن کوشش ہو سڳدی ہے، زیادہ توں زیادہ حسین مولا دی نیاز اچ حصہ رلاؤ۔ ماشاءاللہ۔ بھائی آکھے نا، کتے پٹیسن، صرف کتے نہ پٹیسن، اے عام کتے نہیں، جہنمی کتے ہوسن۔ توجہ ہے؟ بوتاں دے نال علی دے دشمن کوں سور ہی نال چک اچ پیسی۔ توجہ ہے؟ او آکھے، مولا، میں تاں کھڑوتاں مکیندا پیاں، میرا دور دا سفر ہے۔ کل بنگلہ ناصر خان دا اگر کوئی عزادار بیٹھے تاں انہاں تک اے پیغام پچیسو، حسینیت راہ روکݨ دا ناں نہیں۔ کل بنگلہ ناصر خان دے عزاداراں دی وجہ توں جیڑھی میکوں تکلیف تھئی ہے، جیڑھا میں ذلیل ہویاں روڈاں تے، او میکوں پتہ ہے تے اللہ کوں پتہ ہے۔ اے کوئی چنڳی ڳالھ نہیں۔ امام حسین دے نہ جلوس آئی تے نہ ہی کوئی مجلس مکی ہے، صرف اور صرف تنگ کرݨ واسطے انہاں راہ روکا ہویا ہے۔ میں چار دفعہ جو ݙسے میں حسین دا ذاکر ہاں، تے سرگاݨی مجلس پڑھ کے جتوئی ونڄݨے مظفر گڑھ، میݙا ڈھیر سارا 3 گھنٹاں the time ہے میݙے کولوں، تے 3.5، 4 گھنٹے دا سفر ہے۔ کل انہاں دی وجہ توں جتوئی آلے کم از کم 3000، 4000 دا ماتمی روڈ دے اتے دھپ تے میݙی انتظار کریندا رہی۔ اگر کوئی بنگلہ ناصر خان دا عزادار بیٹھے تے پیغام پچا ݙیسو اس تنظیم تک، حسینیت راہ کھولݨ دا ناں ہے، راہ بند کرݨ دا ناں نہیں۔ اڄ دے بعد کہیں حسین دے ذاکر دا راہ بند نہ کرائے، ورنہ نہ تہاݙی عزاداری قبول ہے تے نہ تہاݙی مجلس قبول ہے۔ میں اتھوں ہی مجلس پڑھ کے ونڄݨی ہے تے میں اتھوں ہی سرداراں دا ذکر کرݨا ہے۔ اتھاں حسین ٻئے تے جتوئی ٻئے، ہکو حسین ہے جیڑھا محسن انسانیت ہے۔ کوشش کیتی کرو تساں وی، جتھاں بیریئر لاؤ تے کوئی آکھے چا میں حسین دا ذاکر ہاں، ونڄݨ ݙتا کرو۔ مجبوریاں ہوندیاں، ٹائم ٻہوں تھوڑا ہوندا ہے، روڈاں دے اتے اتنا رش ہے، اتنی زیادہ ٹریفک ہے کہ گݙی چلاوݨا ٻہوں محال ہے۔ امام حسین دے ذاکر تاکہ اس ذلت توں بچ ونڄن۔ ہک صلوات پڑھو آل محمد دی ذات۔ جی سئیں، بس میں ہݨ آکھݨا نہ چاہندا، منبر رسول ہے، تکلیف تھئی ہے میکوں۔ میں ثبوت ݙیواں، اس توں وݙا ٻیا کیڑھا ثبوت ہے میں ذاکر حسین ہاں؟ تے انہاں آکھیا جی راہ نہیں کھل سڳدا۔ انج ڳئے ڳلی اچ 1 کلومیٹر اڳوں لین نال راہ بند ہئی۔ وت 3 کلومیٹر ایں ونڄ کے تے وت ایں ولے تے اڳوں ڳلی اچ راہ بند ہئی۔ 45 منٹ میݙا اتھائیں ضائع تھیا۔ صلوات پڑھو آل محمد۔ مولا تساں تاں کھڑوتے ہو مکے۔ چاچا، میں ویساں کیویں علی بن یقطین، او تاں ابراہیم جمال جٹ بیٹھے کوفے۔ مولا فرمایا، پریشان نہ تھی، کائنات تے اساں 14 the control ہے۔ لحظے اچ پچاوݨا میں حجت خدا دا کم ہے۔ او آکھیا، مولا او کیویں؟ سرکار فرمایا، شہر دے ٻاہر لڳا ونڄ، مکے دے ٻاہر ہک پہاڑ ہوسی آ، اتھاں ہک گھوڑا ہوسی آ، او گھوڑا سر جھکا کے تیݙا انتظار کرسی۔ گھوڑے تے جو چڑھسیں نا زین تے، زین تے جو چڑھسیں نا، پہلا قدم، چاچا ظفر، پہلا قدم بھائی امجد خان، گھوڑے دا ہوسی مکہ دی سرزمین تے، ݙوجھا قدم اوں گھوڑے دا ہوسی ابراہیم جمال جٹ دے دروازے تے۔ سبحان۔ مولا میں تاں نہیں ڄاݨدا، مولا فرمایا توں نہیں ڄاݨدا، ساݙیاں سواریاں اپݨے منݨ والے حبداراں دے گھر ہی ڄاݨدیاں۔ او جو سواری تے بیٹھا گھوڑے تے بابا، تے ہک قدم مکے، ݙوجھا قدم ابراہیم جمال دے دروازے تے۔ مکیندا پیاں۔ جیڑھا اڳے ملدا ہی ناہی، ہاتھی ݙنگا نس گھدا۔ گھنے آ تاں وت ہی ارمان ناہی، ݙنگا ہاتھی نس گھدا، ہک انڳل ہی نس گھدا۔ تے بالکل بے تکیائی کر ڳیا۔ ہتھ ہی نہ ملایوس، استقبال ہی نہ کیتوس، نہ ٹکر پچھوس، نہ چاہ پچھوس، چھڑا ست ہی نہ کیتا کچھی آلے۔ توجہ ہے بابا؟ اڄ اسے ابراہیم دے جت دے دروازے تے آ کے کنڈی کھڑکا کے آہدا کھڑوتا ہے، ابراہیم صاحب! زبان ہووے تاں ہلݨی چاہیدی۔ آہدا کھڑوتا ہے، ابراہیم صاحب! بیوی مونڈھا ہلائے، ابراہیم، ٻوہے تے ونڄ، وے تیکوں صاحب صاحب لائی کھڑے۔ ٻیٹھے وے ٹر ڳئے۔ دروازہ کھلا، علی بن یقطین ابراہیم جمال دے دروازے تے اوندے قدماں تے ڈھے پئی۔ اوں آکھے، کون ہے او بھائی؟ نہ ڄاݨ، نہ پہچاݨ، ایݙا شاہی لباس پاتا ہوئی، ایݙی قیمتی عبا پاتی ہوئی آ، اتنی قیمتی ہزاراں درہم و دینار دی تیں جتی پاتی ہوئی ہے، میݙے پیراں تے ڈھاندیں، خیر ہے؟ اوں آکھے، یار خیر کوئی نہیں، توں راضی نہیں تھیندا تاں نہ نماز قبول ہے، نہ حج قبول ہے۔ اوں آکھے، کون ہے توں؟ اوں آکھے، جی میں علی بن یقطین ہاں، ستویں امام دا صحابی ہاں، ہارون الرشید دا میں وزیر ہاں۔ تے میکوں امام آکھے، نہ نماز قبول ہے، نہ حج قبول ہے، مہربانی کر میکوں معاف کر چا۔ علی بن یقطین آکھا، چلو ہک ڳل دا تاں اڄ پتہ لڳ ڳیا ہے نا، بھانویں جو میں مال دی کرینداں تے بھانویں میں اٹھ لݙینداں، الحمدللہ ایݙا پتہ لڳ ڳیم جو امام دی نگاہ اچ میݙا مقام ہے۔ کیا کہنے ہو تیݙے ذاکری سݨن دے۔ ایݙا پتہ تاں اڄ میکوں لڳ ڳئی ہے جو حجت خدا آکھے، جب تک میں معاف نہ کراں، علی بن یقطین، نہ تیݙا حج ہے، نہ تیݙا نماز ہے، نہ تیݙے روزے ہن، کئی شے، تیݙا کوئی عمل قابل قبول ہی نہیں۔ پوری توجہ۔ اوں آکھیا، سائیں ہݨ معاف کرو۔ اوں آکھیا، ڳل سݨ، توں بھل ڳیا ہوویں، میں نہ بھلدا۔ مومن ہوندا ہی اوہو ہے جیڑھا وقتی غصہ کر کے آکھے، آ ہاں نہ لاواں جو تیݙا مرشد ہی علی ہے۔ میݙا مرشد ہی، ٻول پو سڳدا، علی ہے۔ آ میں تیکوں ہاں نال لاواں۔ اوں آکھے، چھڑا ہاں نال لاوݨ نال کم نہیں بݨنا۔ اوں آکھے، ٻیا کے کرنا ہے؟ میں پڑھا ہویا کوئی نہ، توں تحریر لکھ چا، تلے میں تیکوں انگوٹھا لا ݙینداں۔ اوں آکھیا، انگوٹھے نال ہی کم نہیں چلݨا۔ بھائی جوان جتنے ٻیٹھے ہو، اے مٹی نال اپݨا بھرا ہویا پیر مس کر، میں ٻہنداں مٹی تے، توں مٹی تے پیر اپݨا رکھ، تیݙے پیر دیاں تلیاں تے مٹی لڳسی، اوہو مٹی آلا بھرا ہویا پیر مس کر میݙی ݙاڑھی نال۔ میں اسے حالت اچ ستویں امام کوں ویساں۔ سرگاݨی والے جݙاں اے کم کروا کے ݙاڑھی تے ابراہیم جمال دے پیراں دی مٹی لا کے حجت خدا کول ڳئے نا، خیمے توں ٻاہر حجت خدا بھائی ودھا کے آہدن، علی بن یقطین، آ میکوں ہاں نال لا، اسیں راضی ہیں، ساݙا حبدار ہی راضی ہے۔ کل میں تہاکوں جیڑھا مصائب سݨایا ہا، او ہا کربلا دا پہلا قتل۔ اڄ میکوں ݙسا نے تاں ڈھیر ساری دیر میں سوچیندا ریہاں جو خون دا دریا کیویں عبور کریساں۔ اڄ میکوں چاچا ظفر جیلے ݙسے نا بھئی ٻچڑا علی رضا، اڄ جوڑی دے جنازے آون۔ میں اسے ٹائم the دل اچ سوچیندا ٻیٹھاں، سوچیندا نہ ٻیٹھاں، جیڑھے ویلے دا مصائب دا آکھن ہے نا، میݙے ذہن اچ کوئی عام تصویر نہیں آئی۔ اوہا تصویر آئی ہے سرگاݨی آلے جو میں اپݨے ذہن کوں گھن ڳیاں مسیب، جتھ دریا دے کنارے تے اڄ ذریاں ہی موجود ہن۔ چاچا جان چٹی ݙاڑھی آلا، اللہ ماتم قبول کری، تے ذری دے ٻاہروں ہک فوٹو لڳا ہویا ہے۔ تساں گواہی ݙیوائے، تساں سید ہو، وارث متام ہو۔ فوٹو دا منظر کیڑھا ہے؟ سارے سر چا، آخری موالی حلالی حسین دے عزادار تک اڄ ماتم دی دعوت پیا ݙینداں۔ او عزادارو، منظر کیڑھا ہے؟ ہک کُس ڳیا ہے۔ حارث حرامی دے ہتھ تلوار اے۔ اڄ عباس دی بھیݨ دا قبر اچ ویݨ آلا اے۔ ظالم حیا کریا میݙے یتیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر حسن جی، ہزار دفعہ بزرگ اتھائیں بند پڑھدے رہندے ہن، تیاری کیتی سی نا، عباس دی بھیݨ سامݨے آ کھڑی۔ تے ایہو کجھ آہدی کھڑوتی ہے، تیکوں نہ ہٹکیندی، نہ ونڄ کوفے۔ واحد ذریعہ ہے جو ذریعے دے پہنچݨ توں پہلے مومن غش کر ویندے۔ سیدزادہ ماتم کر کے آہدا ٻیٹھے، اے واحد عباس دے بھݨیجݨ دی ذریعہ ہے۔ اتھاں ونڄݨ توں پہلے عزادار کئی دفعہ بے ہوش ہوندن، کئی دفعہ منہ تے پاݨی چھڑکݨا پوندا ہے، تے مومن ماتم کر کے آہدن، ایں ذریعے تے کیویں ونڄوں؟ اتھاں جوڑی دفن ہے جیڑھی عید آلے ݙینہہ کسدی رہی ہے۔ ہتھ ٻنھ کے آہدے ہن، ظالما حیا کر، او بھرا، بھیݨاں توں عید گھدی۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں بابا، جتنی دیر آکھو میں مصائب پڑھساں، تہاݙیاں دعائیں نال انشاءاللہ میݙا سفر بے خطر ہوسی، ہر حسین دے ذاکر دا بے خطر ہوسی۔ عزادارو، ماتمیو، سامݨے آ کھڑوتی ہے۔ اتھائیں ہک بند پڑھدے ہن بزرگ، پڑھاں چا؟ میݙی سیݨ وارث دو ݙیکھ کے آہدی کھڑوتی ہے، تیکوں نہ ہٹکیندی، نہ ونڄ کوفے، ایہا منت کنیز تے لاویں۔ کوئی ٻیٹھے گرمی اچ ہے کرݨ آلا؟ آہدی ہے، میݙے پتراں دا سن چھوٹا ہے، ایہا ڳالھ نہ مول بھلاویں۔ او جیڑھے غازی دے مرید ہو، عباس دی بھیݨ سر تے ماتم کریندی کھڑی ہے، تے ایہو کجھ آہدی کھڑی ہے، میݙا وارث مسلم، ٻیا کجھ نہ آہدی، ہکے ڳل دا خیال رکھیں، میݙا چھوٹا پتر ای رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ پیو ابراہیم دا خیال رکھیں، میکوں عید تے پتر۔ ہزار دفعہ آکھ، جی ہزار دفعہ آکھ، تیکوں نہ ہٹکیندی، نہ ونڄ کوفے۔ بی بی آہدی، ایہا منت کنیز تے لاویں، میݙے پتراں دا سن چھوٹا ہے، ایہا ڳالھ نہ مول بھلاویں۔ ہکو ویݨ اے تے جگر تے نشتر چلیندے، عباس دی بھیݨ وارث دے کوں سر جھکائی کھڑی ہے، روندی کھڑی ہے تے آہدی کھڑوتی ہے، میݙا چھوٹا پتر ہیوی رات کوں ݙردا۔ سبحان، ایہا ڳالھ نہ مول بھلاویں، پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے، ٻولو چا، پتر ملاویں۔ کوفے آئن بابے نال۔ قاضی، دروازہ کھول، جنت تیݙے بوہے تے آئی کھڑی۔ آہدے نہ کھول سڳدا، ابن زیاد حرم نے اعلان کروائے۔ جئیں عباس دے بھݨیجاں تے مسلم کوں پناہ ݙتی، میں اوندا خاندان قتل کروا ݙیساں۔ اتھے ہک لفظ آکھاں، تساں صاحب اولاد ہو نا؟ بھائی امجد خان، تساں وی صاحب اولاد ہو۔ جتنے بھرا میݙے صاحب اولاد ٻیٹھن، پتر رکھدن، اللہ انہاں دی زندگی دراز کرے۔ حسین دا وکیل آہدے، قاضی، زیادہ نہیں، زندگی اچ آخری دفعہ ہک لحظہ سینے تے تاں سماوݨ۔ امیر ہا او بندہ، امیر ہا او بندہ، جیندی ایں جملے تے ہائے نہیں تھئی۔ اے میں تہاݙی منت کرینداں، جیڑھے گھر دے سربراہ ٻیٹھے ہو، اگر شام گھر آلیاں کوں گھن کے نہیں ونڄ سڳدا تاں کوئی ڳل نہیں، اگر کربلا گھن کے نہیں ونڄ سڳدا تاں کوئی ڳل نہیں۔ میں حسین دا ذاکر ہاں، چار دفعہ دا بھیݨ بھرا دا زوار ہاں، تیݙے اڳوں ہتھ ٻدھی کھڑوتاں، ایہو کجھ آہدا کربلا شام نہیں ونڄ سڳدا تاں عید توں پہلے اپݨیاں دھیاں کوں تیار کیتا کر چا، اپݨے گھر آلیاں دی تیاری کرا کے ݙو چولے بݨوائے کر چا۔ سرگاݨی آلے، لاہور دور کوئی نہیں، میݙی سیݨ دی ضریح تے لڳا ڳیا کر۔ ہک ماتم آلا ویݨ اے جیڑھا تیݙی جھولی تک پہنچیندا۔ ضریح تے ونڄ کے آکھا کر، میݙیاں دھیاں، جلدی کرو، سر توں چادر لہا کے پرچاوݨی ݙیو، تے آکھا کر، عباس دی بھیݨ تیݙی جوڑی دا ٻہوں وݙا ارمان۔ سبحان اللہ، سبحان اللہ، العظمت للہ۔ آ میݙی شام دی ملکہ بی بی، آ میݙی بازاراں چ رلی ہوئی بی بی، انہاں آوازاں تے رحمت نازل کر۔ او میݙا اللہ، آ میݙی سیݨ گواہ بݨ ونڄ بھرا دے مظلوم عزاداراں دی۔ عزادارو، ماتمیو، ٻانہہ تے سمائس محمد، سینے تے چا کے سمائس ابراہیم۔ چھوٹے کوں، وݙے کوں ٻانہہ تے، چھوٹے کوں سینے تے۔ لوری سݨاواں؟ زخمی وکیل حسین دا آہدا پئے، سم پوو، میں دعا منگساں شالا جیندے ماء کوں ملے۔ عزادارو ماتمیو، خدا گواہ ہے، جݙاں ستن نا تے لوری ݙیندے رہے، سر چا کے وݙے دا بازو توں مٹی تے رکھیس، وت چھوٹے کوں چا کے، سکے پتر ہن بابا، روئݨ دی تاں ایہا ڳالھ ہے، چا کے مٹی تے سمایس۔ حوصلہ ݙیکھ مسلم دا، ہک قدم چیندے، تر تر کے جوڑی دو ݙیہدے۔ ہک قدم چیندے، تر تر کے جوڑی دو ݙیہدے۔ قاضی آہدے، مولا تیݙے پتراں کوں کن کراں؟ حسین دا وکیل آہدے، قاضی میں غریب ہو ڳیاں، اس توں وݙی میݙی ٻئی کوئی غربت کوئی نہیں۔ او جݙاں چوک ڳلی دا موڑ کٹ ونڄاں، انہاں یتیماں کوں اٹھا چھوڑے، وت آپے ودے نبھیسن۔ انہاں دا بابا کجھ ݙینہاں دے بعد کوفے ماریا ونڄݨے۔ سبحان اللہ۔ ساری رات قاضی دا ہک پتر ہے جیندا نام اسد ہے۔ انہاں ݙوہاں شہزاداں دے سامݨے آ کے آہدے، میں کوشش کرینداں، اے کوفے چوں ہک قافلہ ویندا پئے مدینے، تساں میݙے نال تیاری کرو، میں تہاکوں شہر دے ٻاہر چھوڑ آنداں، تے کوئی قافلہ گزرسی، تہاکوں نال بھیڄ ݙیساں۔ میں کوشش کرینداں بھیݨاں کوں مل پوواں۔ جݙاں شہر توں ٻاہر گھن کے آئے نا، قاضی دا بیٹا اسد آہدا کھڑوتے، اوئے اٹھاں دیاں ٹلیاں دی آواز آندی پئی۔ لڳدا ہے اڄے اٹھ دور کونی ڳئے۔ تساں جتنا دوڑ سڳدے ہو دوڑو۔ اگر تساں قافلے تک پہنچ ڳئے تاں میں ضمانت ݙینداں تساں مدینے ہی پہنچ ویسو۔ اے تجارتی قافلہ ہے، یقیناً تہاکوں ضرور گھن ویسن۔ عزادارو ماتمیو، قاضی دا پتر گھر ولے، جوڑی بھڄݨا شروع کیتے۔ تھکے ہوئے ہن، کئی ݙیہاڑاں دے بکھے ہن، ماء دی جدائی ہانے، بھیݨاں دی جدائی ہانے۔ سرگاڑی آلے، اس توں وݙا میں محمد و ابراہیم دا مصائب بابا نہیں پڑھ سڳدا۔ اڄے ہک ادھا کلومیٹر دوڑے ہن جو چھوٹی دی پیشانی مٹی تے آ لڳی ہے۔ وݙے بھرا دو ݙیکھ کے آہدے، ویرو میکوں کن تے چا، میݙے پیر پھٹ ڳئے نی، میݙے پیر۔ سبحان اللہ۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، شالا ڄائیاں دے کڄ ہووے۔ نوکر ہاں۔ آہدا ہئی قدم ہولے ہولے چا، میݙے پیر پھٹ ڳئے۔ عزادارو ماتمیو، وݙا آہدے کوشش کریندے ہیں میں تیکوں کن تے چیناں، کوشش کریندے ہیں، اٹھاں دیاں ٹلیاں دی آواز آندی پئی ہے، ایں قافلے نال اساں رل ونڄوں۔ عزادارو ماتمیو، وݙے شہزادے غربت ݙیکھ، رو نہ رو، تیݙی مرضی دی ڳالھ ہے، غربت ݙیکھ، وݙا کنڈ جھکائی کھڑا ہے، چھوٹے کوں سوار کر کے آہدے، کیویں نہ چاواں، میکوں ماء پر تاں ݙتیاں ہن۔ آہدی ہئی خیال رکھیں، جتھاں تھک پووے، توں ایندا پیو ہی ہوسیں، ایندی ماء ہی ہوسیں، ایکوں رواویں نہیں، میں اوکھا پل۔ یقیناً روحانیت ہے، ٻہوں وݙی روحانیت ہے۔ جنہاں رووݨے، انہاں رووݨے۔ ہݨ ٻیا غربت دا ویݨ ہی کراں جو ہر عزادار دی ہائے نکلے، جیڑھے نہیں رو سڳے، کجھ اکھیں اڄے رہ ڳئین عباس دی بھیݨ کوں مکاݨ ݙیوݨ اچوں، انہاں کوں نال رلیندے۔ سرگاݨی آلیو، خدا کوں گواہ بݨا کے پیا آہداں، دوڑ دوڑ کے جݙاں تھکن نا، تے نال ٹٻے دے ستن، اتوں گھلی اے ٹھڈی ہوا۔ ݙوہاں شہزاداں کوں نندر آ ڳئی ہے۔ ہݨ اجازت ݙیو تاں میں مصائب پڑھاں۔ ابن زیاد جݙاں اعلان کرایا ہئی تاں حصین بن نمیر 100 گھوڑے سوار کوں نال لا کے جوڑی کوں ٻلیندا ودے۔ قرآن دی قسم ہے، ستے ہوئے ہن ٹٻے دی گیڑ نال۔ اس حرامی آ کے جوڑی کوں اجر رسالت ݙتا ہے۔ قرآن گواہ بݨا کے پیا آہدا، ایہو جیہا اجر رسالت ݙتس جو ݙو ݙند شہزاداں دے شہید ہو ڳئے۔ آہدے ظالما، سبحان اللہ، سبحان اللہ، آہدے ہن ظالم نہ مار، ساݙا ماما غازی ہے، عباس دے بھݨیجے ہیں، ساݙا بابا ساݙے توں نکھڑ ڳیا ہے، اساں ماء کوں ملݨا چاہندے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر کہیں اپݨی عاقبت واسطے رووݨا ہے۔ میں عقیدے والا انسان ہاں، میں ہر اس انسان تے لعنت کرینداں جیڑھا بندہ حسین نال دھوکا کرے، مظلوم دے ذکر کوں تماشا بݨیندے۔ کہیں کوں کیڑھا پتہ کتنیاں اوکھیاں علی دیاں دھیاں بازار آئیاں، کتنیاں اوکھیاں دین بچا کے آہدیاں، حسین قرآن پڑھ، بدمعاشاں دی بھیڑ ودھ ڳئی ہے۔ سبحان اللہ۔ عزادارو، ماتمیو، ہݨ بابا تساں اجازت ݙیندے ہو، تساں آکھا ہئی نا سخت نہیں پڑھݨا۔ میکوں اس عباس باب الحوائج توں ݙر لڳدے۔ میں ٻہوں ݙرداں مولا غازی کول، متاں میں لکاواں تے میکوں آکھے چا، میݙے دروازے دا نوکر ذاکر، تیں جو پردہ پائے، تیکوں پتہ ہے یتیماں تے بݨی کتنی اوکھی ہے۔ او عزادارو، ماتمیو، حسین حرام زادہ گھوڑے تے ٻہہ ڳئی ہے، یا ایویں چا آکھاں اجر رسالت ݙیوݨ واسطے ایں سڄا ہتھ وݙے دے سر تے رکھیا ہے۔ بابا پردہ نہیں پا سڳدا، کھٻا ہتھ اس حرام زادے چھوٹے دے سر تے رکھیا ہے۔ او سرگاݨی والے، کیڑھا عزادار ہے جیندی اڄ ہائے نہ نکلسی؟ ایں حرامی گھوڑے کوں جولان ݙتا ہے، گھوڑا بھڄدا آندا ہے، جوڑی نال بھڄدی آندی ہے۔ گھوڑا بھڄدا آندا ہے، جوڑی نال بھڄدی آندی ہے۔ ایہو لفظ آہدے ودن، حیا کر، ساݙا سر ݙکھدا ہے، ساݙے وال چھوڑ ݙے۔ ایہے وال ہن، ماء کنگھیاں کریندی ہائی۔ سبحان۔ نوکر بابا، نوکر۔ عزادارو، ماتمیو، قید خانے چ آ ڳئے۔ میں قید نہ پڑھدا، بس ایہو کجھ آہداں، قید چھٹی۔ کوفہ دے ٻاہر تالاب دے کنارے تے درخت تے چڑھ ڳئے۔ حارث دی بیوی جݙاں گھڑا بھرݨ آئی ہے نا، گھڑا، اے ایویں بزرگ ذاکر پڑھدے ہن ترتیب نال، جیویں میں تیکوں روزانہ مصائب سݨینداں۔ گھڑا بھرݨ جو آئی ہے نا، پاݨی دا گھڑا بھریندی ٻیٹھی۔ عکس ݙٹھس نا پاݨی چ، ݙوہاں شہزاداں دا ݙیکھ کے آہدی، پچھ سڳدی ہاں کیڑھی ماء دی جھولی برباد کیتی ہے؟ شاید امتحان گھنݨ آئے ہو تساں میݙا۔ بھئی اڄ امتحان نہیں، اڄ 6 محرم دا ݙینہہ ہے۔ چار ݙینہاں دے بعد محمد دی دھی دے باغ تے لوٹی پئے ویسی آ۔ چار ݙینہاں دے بعد اکبر دا بابا بھڄدے گھوڑے توں منہ دے بھار لہہ ویسی آ۔ چار ݙینہاں دے بعد تیݙے عباس مرشد دے بازو قلم ہو ویسن۔ او جیڑھے اکبر دے ماتمی ہو، چار ݙینہاں دے بعد یوسف کربلا کوں برچھی لڳ ویسی۔ سبحان اللہ۔ آہدی اے پچھݨا چاہندی ہے، تھوڑا جیہاں آواز مائیک دا ودھا کے رکھ، اللہ مولا بخت لاوی۔ کیندی جھولی؟ آہدن عباس دے بھڑینجے، مسلم دے یتیم نال لا کے گھن آئی۔ آہدی اڄ میݙے گھر جنت آ ڳئی۔ میکوں ایویں لڳدا میݙے گھر حسن حسین آ۔ بستر جݙاں ݙو بݨاوݨ لڳی ہے نا، ایہو جملہ ہے جیڑھا میکوں ݙسیسی کیڑھے ہتھ ہن جیڑھے اللہ ماتم واسطے بݨائے۔ جݙاں بستر ݙو بݨاوݨ لڳی ہے، وݙا شہزادہ اٹھی کے ہتھ بنھ کے آہدے، بستر ݙو نہ بݨا، جݙاں دا نکھڑا ہے سمدا ہی میݙے کول ہے۔ جݙاں دا بابے توں نکھڑا ہے سمدا ہی میݙے کول ہے، اٹھیندا ہی میݙے نال ہے، راتی ساری ساری رات میں بھرا کوں تسلی ہے۔ جلدی دے نال ڳئی ہے، چنڳے توں چنڳا کھاݨا جیڑھا بݨا سڳدی ہائی نا، بݨا کے ݙوہاں شہزاداں کوں۔ جݙاں چھوٹے کوں کھاݨا کھواوݨا شروع کیتا سی نا، چھوٹے ٻچے ماواں نال ٻہوں مانوس ہوندے۔ ہر کہیں کوں ݙسیندن، اماں میکوں ٻہوں پیار کریندی ہے، اماں میکوں اپݨے ہتھ نال روٹی کھویندی ہے، اماں اپݨے ہتھ نال میکوں پاݨی دا ٹھڈا جام ݙیندی ہے۔ عزادارو ماتمیو، کئی مدت دے بعد جݙاں حارث دی مومنہ بیوی چھوٹے شہزادے کوں، حسین دے عزادارو، کھاݨا کھواوݨا شروع کیتے نا سیدزادہ، ہک ہک اکھ ہے، کئی کئی نیرے جاری ہن۔ وݙے دو ݙیکھ کے آہدے، ویرو، اے تاں ایویں نہیں کھویندی جیویں وطن تے ماء کھویندی آ۔ ایندا پیار ݙسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزادارو ماتمیو، ستن۔ اللہ لعنت کرے حارث۔ اے جݙاں رات دے کہیں ویلے گھر آئے نا، بیوی کول پچھس، کھاݨا گھن آ، پاݨی گھن آ، تھکا ہویا ݙاڈھا۔ بیوی پچھیا، خیر ہے، کیوں تھکا ہوئے؟ اے حرامی آہدے، سارا ݙینہہ میں کوفہ دیاں ڳلیاں دوڑدا ریہاں، میکوں عباس دے بھݨینجے نہیں لبھے۔ میکوں یاد ہے، ایہا سرگاݨی ہا، میݙے استاد محترم علامہ گھلو صاحب مصائب جوڑی دا پڑھا ہا۔ انہاں آکھا، ارمان اساں شیعاں کوں ایہو کھا ڳئی ہے جو انعام دی رقم سݨ کے ہر عزادار دا دل آکھسی، میݙی امام بارگاہ چوں لاش میت گھر ونڄے، میں زندہ گھر نہ ونڄاں۔ سر چا عزادارو مکاݨیو، انہاں پڑھا ہا، انعام ہا 1000 درہم، جیندا پاکستانی صرف 500 بݨدا ہے۔ او سرگاݨی آلیو، انعام دی رقم ہی ݙیکھ، عباس دی بھیݨ دی لوٹی ݙیکھ، سبحان، جیندی وسدی جھولی حارث برباد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزادارو ماتمیو، چھوٹے شہزادے کوں خواب وچ ماء ملݨ۔ حارث آکھے، میݙے گھر وچ ٻچاں دے رووݨ دی آواز کیوں؟ بیوی آہدی ہے، ٻچے ادھ رات دے ٹائم ماواں نال محبت دیاں ڳلاں کردن، ماواں کہاݨیاں سݨیندیاں، قصے سݨیندیاں، اے گوانڈیاں دے ٻال ہوسن۔ ماء کول چپ نہ کریندے پئے ہوسن۔ حرامی ہس کے آہدے، انہاں دا رووݨ ݙسیندے جو بے وارث۔ اگر انہاں دا کوئی وارث ہووے، نوکر سئیں، میں ہزار دفعہ آکھاں، میں آکھے ہر کہیں اپݨی عاقبت قبر واسطے رووݨے، کوئی احسان نہیں ذاکر تے، کہیں واعظ تے، کہیں خطیب تے احسان نہیں۔ حرامی آہدے، چابی ݙے۔ آکھاں چلا۔ آہدی، مر ویساں، چابی نہ ݙیساں۔ سرگاݨی آلیو، میکوں معاف کرائے۔ ایں حرام زادے ہتھ اچ پتھر چا۔ ایں آ کے دروازے تے ضرباں مارݨیاں شروع کیتیاں۔ تساں کنڈ کر ونڄو، کوئی ڳل نہیں، ہائے کرو، کوئی ڳل نہیں، ماتم کرو، باقی عبادت ہے۔ جگر تے نشتر جیڑھا چلدے، او ایں جملے تے چلدے۔ ہک ہک ضرب سیدزادہ، تیݙی جد دی قسم ہے، تالے تے لڳدی ہئی، کئی کئی ضرباں عباس دے بھݨینجاں دے جگر تے لڳدیاں ہن۔ ݙرے ہوئے آئے، اندر چراغ کوئی نہ، اندھارا ہا۔ جݙاں تالا ترٹا ہے، حارث اندر آیا ہے۔ او غازی دے مریدو، حرامی ہتھ ودا مریندے، اچانک ایندا سڄا ہتھ وݙے دے سر تے آیا ہے۔ وت ایندا کھٻا ہتھ عباس دے چھوٹے بھݨینجے دے سر تے آیا ہے۔ سرگاݨی آلے ݙوہاں ہتھاں نال چیندا آیا ہے، تلیاں پٹیندی آئی ہن۔ 17 پوڑیاں اچا مکان ہا، حرامی آرام نال نہیں لہائیاں، ہتھ چھوڑ ݙتے نا۔ پوڑیاں توں عباس دے بھݨینجے منہ دے بھار جھڑدے آئے۔ کرو ماتم جیڑھے عزادار بݨ کے آیو، مسلم دی جوڑی جھڑدی آئی ہے۔ چاچا جان چٹی ݙاڑھی آلا تلے پکا فرش ہا، ݙوہاں شہزادے آ کے پوڑیاں توں پکے فرش تے جھڑ پئے۔ چھوٹا شہزادہ ٻاہیں ودھا کے آہدے، ویرݨ کوئی کپڑا ہی تاں ݙے، میݙا سر پھٹ ڳیا ہے، خون دا فوارہ جاری ہو ڳیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، العظمۃ للہ۔ ساری رات تھمبے دے نال کھڑے رہن عباس دے بھݨینجے۔ عزادارو ماتمیو، جݙاں ݙینہہ چڑھے نا 10 ذی الحج دا، ایں اپݨے حبشی غلام کوں آکھے، دریا دے کنارے تے گھن ونڄ۔ لاشاں دریا اچ لو، سر میݙو گھن آ۔ نال لا کے ٹرے۔ شہزادے قدم چیندے، کئی کئی دفعہ حبشی غلام دا چہرہ ݙیہدے۔ حبشی غلام آہدے، ٻچے میݙا منہ کیوں ݙیہدے ہو؟ خیر تاں ہے؟ آہدن، تیݙی شکل ݙٹھی سے، تیݙا رنگ ݙٹھا سے، ساکوں نانے محمد دا وانگا بلال لڳدا ہے۔ ایݙی سوہݨی اذان ݙیندا ہا، دروازے تے کھڑ کے ساݙی ݙاݙی ہتھ رکھ کے سݨدی ہا۔ آہدی ہا، بلال اذان ݙے، تیݙی اذان نال میکوں، سبحان، سبحان، سبحان اللہ۔ کے لڳدے ہو؟ محمد دے، محمد دی دھی ہے، اڳوں اوندی دھی ہے، اساں اوندی دھی دے پتر ہیں۔ ایویں ڳالھ ہے نا بابا؟ تاریخ کھڑا پڑھداں، ایں تلوار سٹی ہے، میں تہاکوں قتل نہ کریساں۔ متاں حبشی غلام آں، متاں بلال چا آکھے، رسول دے خون نال ہتھ رنگین۔ ایں اپݨے پتر کوں بھیڄے۔ جی ہزار دفعہ آہدے، مر ویساں، بھانویں جو حبشی آں، تہاکوں قتل نہ کریساں۔ تہاکوں قتل جے کراں چا، متاں محمد دی دھی آکھے چا، حبشی غلام، تیݙے ہوندے میݙے پتراں تے اوکھی بݨ ڳئی آں۔ سبحان اللہ، سبحان اللہ، میں تہاݙے تے ظلم نہیں کر سڳدا۔ ایں پتر کوں بھیڄے۔ شہزادے قدم چیندن، کئی کئی دفعہ حارث دے پتر دا منہ ݙیہدے۔ شہزادے، میݙا منہ کیوں ݙیہدے ہو؟ آہدن، تیݙا چہرہ ݙٹھا سے، تیݙی جیویں ݙاڑھی نہیں لاہندی۔ تھک ڳئے ہو تاں میں بس کریندا۔ جیویں تیݙی ݙاڑھی پئی لاہندی ہے، ساݙا ہی ہک مس لاہندا ہا۔ آہدے کون ہا؟ آہدے مامے حسین دا پتر ہا، جیندا ناں علی اکبر ہا۔ ساڳی شکل رسول خدا دی ہا۔ نروا، تیݙی ݙاڑھی ایویں پئی لاہندی ہے، جیویں ساݙے مامے علی، جی سبحان اللہ، سبحان اللہ، ساݙے مامے دے سوہݨے پتر علی اکبر دی لاہندی۔ سبحان اللہ۔ عزادار میݙے سامݨے ماتمدار ہو، ہک ویݨ کراں، جنازے منگاواں، تیکوں ٻہوں وݙا انتظار ہے۔ صرف تیکوں انتظار نہیں، لاہور دی ملکہ وی موجود ہے، جیڑھی تیݙا شکریہ ادا کر کے آہدی ہے، سرگاݨی دے عزادارو، تساں میݙے پتراں دے جنازے برآمد کرائن، تہاݙا بھلا ہووے۔ مسیب مݨ تے تاں دفناوݨ آلے کوئی نہ۔ ہک کالے برقعے آلی پردہ دار ہئی، جیڑھی اتھاؤں دے زمیندار کوں آہدی ہئی، اپݨا اٹھ روک، پلہان، جی سبحان اللہ، اللہ تیݙا ماتم قبول کرے۔ جھلار تے پاݨی لائی کھڑوتا ہا، اوکوں آہدی ہئی، اپݨا پاݨی بند کر، جھلار تے پاݨی لاوݨا بند کر۔ او سامݨے تاں ݙیکھ، میݙے لال گھس ڳئے۔ میں محمد دی خالی ولی ہوئی دھی آں، میݙے نال میت دفنا، میں تیݙی جنت دی ضامن بݨدی آں، میݙے نال میت دفنا، میں محمد دی دھی آں۔ سبحان اللہ۔ حارث آہدے، جݙاں کوئی نہیں گھن ویندا تاں میں آپ گھن ویندا۔ جݙاں 10 ذی الحج، تھوڑا مائیک دا آواز ودھا چا، ڈباں دا بیشک گھٹا چا۔ جݙاں 10 ذی الحج دا ݙینہہ چڑھے، مسلماناں دے گھر دے دروازے کھلن تاں کیڑھی شے کڈھ گھنن؟ ٻولو، قربانی دا جانور۔ مسلماناں دروازے کھولن تاں قربانی دے جانور۔ جݙاں حارث دا دروازہ کھلا ہے، سبحان اللہ، جݙاں حارث دا دروازہ کھلا ہے، جانور کوئی نہیں، عباس دے بھڑینجاں دے ڳل اچ رسیاں پائی ودا۔ حرامی ہسدا ہی آئی، نچدا ہی آئی، نچ نچ کے آہدا ہی آئی، لوگ جانور ذبح کریسن، میں عباس دے بھڑینجے۔ آ میݙی شام دی ملکہ، راضی ہو کے ونڄ۔ آہدا آئی، لوگ جانور ذبح کریسن، میں عباس دے بھڑینجاں کوں مار کے ابن زیاد کول انعام گھنݨا ہے۔ ممبر دی قسم ہے، عزادارو، ماتمیو، ہک جملہ پڑھداں، وت ضرباں پڑھساں۔ تیݙے رواوݨ واسطے کوشش کھڑا کرینداں جو عبادت ہر کہیں دی ہو ونڄے۔ جݙاں قتل کر کے ابن زیاد دے دربار اچ ڳئی ہے، جݙاں ابن زیاد جیݙا جو ظالم ہئی، ݙوہاں شہزاداں دے چہرے ݙٹھے، آہدے حارث تیکوں ترس نہیں آیا؟ کیڑھے مقام تے تیکوں ترس آیا ہے؟ حرامی آہدے میکوں اوں ویلے ترس آیا ہے جݙاں ݙوہیں لاشاں ہک ٻئے دے ڳل اچ پائی چا پائے۔ آہدا ہئی چھوٹا وݙے بھرا کوں میکوں نال گھدی ڄلے ہا، میکوں سینے تے سمایا۔ آہدا ہئی میکوں نال گھن ڄلوے، او میں تیݙے سینے تے سمدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حارث دی بیوی مومنہ آئی، ایندا ٻیا وس دا کوئی نہیں لڳا، چھت تے چڑھ ڳئی مکان دی، سر توں چادر لہا کے ماتم کر کے آہدی کھڑوتی ہے، کوفہ دے بے غیرت لوگو، جلدی آؤ، میݙے مہمان مریندے پئے۔ اللہ گواہ ہے، جݙاں کوئی نہیں آیا، اس پاسے دوڑی ہے جیں پاسے حارث ٻالاں کوں دریا تے گھدی ویندا۔ او سرگاڑی آلے آ کے ہتھ بنھ کے آہدی ہے، میں تیݙی بیوی ہاں، تیݙی خدمت کریندی رہی ہاں، صلہ منگدی ہاں کہ عباس دے بھݨیجے نے، بتول دے پتر ہن، انہاں کوں کجھ نہ آکھ، میں تیݙی جنت دی ضامن بݨدی ہاں۔ حرامی آہدے پرے ہٹ ونڄ، میں تیکوں انہاں دے نال مارنا ہے۔ اللہ گواہ ہے، او سرگاڑی آلے، جݙاں ݙوہاں شہزاداں ݙٹھا ہے، حارث تلوار کڈھی ہے، اپݨی بیوی دا مونڈھا ہی قلم کیتا ہے، جݙاں خون وہندا جوڑی ݙٹھا ہے، ہتھ بھرݨے شروع کیتے۔ آہدن مومنہ عورت تیݙا بھلا ہووے، توں ول ونڄ، ساݙا ماں دی اپݨی قسمت۔ آہدن مومنہ عورت توں اپݨے گھر ول ونڄ، ساݙیاں بھیݨاں دا اپݨا مقدر۔ آہدن ول ونڄ وے، ساݙا اپݨا۔ ہاں، آہستہ آہستہ، آہستہ آہستہ ثبوت گھنو تے میں ذرا پڑھاں چا۔ ممبر دی عظمت دی قسم چا کے پیا آہداں، چاچا ظفر توں عزادار ہے، تیݙے پتر جیون شالا ناموس دا درد نہ ݙیکھے، خدا گواہ ہے، دریا دی مݨ تے گھننا ہے۔ تساں سید ہو، میں لاہور دی ملکہ بی بی دے جیڑھی جوڑی دا مصائب کھڑا پڑھدا ہاں۔ اللہ گواہ ہے، مݨ تے گھن ہے، چھوٹا شہزادہ آہدے مہربانی کر، ساکوں ݙو رکعت نماز پڑھݨ ݙے۔ پتھر دا جگر ہئی، کڑ کر ونڄ، جݙاں وضو دا نام آئے، حرامی تماچا مارے، آہدے پیندے پاݨی ہو، بہانہ وضو دا کریندے ہو۔ آہدن ݙاݙی زہرا، سبحان، سبحان اللہ۔ آہدن ݙاݙی بقیع دی مالک، او سامݨے ݙیکھو، سامݨے جنازے آ ڳئے، حرامی آہدے چولے لہاؤ۔ جݙاں چولے لہاوݨ دا نام آئے، وݙے شہزادے بٹن ہی کھولے، تڑیاں ہی کھولیاں۔ او کچھی آلے، او چھوٹا شہزادہ چولا نہیں لہا سڳدا، ہتھ اتھائیں رک ڳیا ہے۔ وݙا شہزادہ رو رو کے آہدا کھڑا ہے، پڑھ انا للہ، ہݨ لاہ چا چولا، راہ ݙیکھ نہیں آ۔ ماتم کرو، سارے سر تے ماتم کرو۔ او سامݨے ݙیکھو، لاہور دی ملکہ میݙی سیݨ دے ٻچڑاں دے جنازے آ ڳئے۔ ݙیکھو تاں سہی، او تساں جنازے برآمد کرائن، مݨ دریا تے دفناوݨ والا کوئی ناہی۔ وݙا شہزادہ آہدا کھڑے، پڑھ انا للہ، ہݨ لاہ چا چولا، راہ ݙیکھ نہیں آ، سڄݨاں دا اساں ماں ݙکھیا، کو مل نہ سڳدے، نہیں ماما مدا۔ تیکوں آہدا چھوٹا تے چولا کیویں لہاواں، اے جھڑکا ݙیندا اے، میتھوں ڳنڈھ نہیں کھلدی۔ ویندا ممبر تے گھن آؤ، اے سامݨے گھن آؤ، سامݨے ممبر تے گھن آؤ۔ عباس دے بھݨینجاں دے جنازے، اگر کوئی پڳ ہے تاں سیدزادہ میکوں ݙے، میں انہاں عزاداراں کوں ݙکھاواں۔ اگر کوئی کفن ہے تاں میکوں ݙکھا، اے سامݨے پڳ ہے۔ اے عباس دے بھݨینجاں دے عمامے آئے ہوئن۔ سرگاݨی آلے، میں پچھداں، ݙسو تاں سہی، انہاں عماماں تے خون کیوں لڳا ہویا ہے؟ بے غیرت ضرب ماری ہے، چھوٹے دا سر جدا تھئے، وݙا شہزادہ چھوٹے دا لوئی پڄیندا ٻیٹھے، رو رو کے آہدا ٻیٹھے، نت ماݨ کریندی او ہاویں اماں۔ او سامݨے ݙیکھو، منبر تے ݙیکھو، پتھر ہی رو پوون، توں تاں عزادار ہے۔ اے سامݨے ݙیکھو، لاہور دی ملکہ شہزادہ دی جوڑی دیاں پڳاں ہن۔ اے سامݨے ݙیکھو، مسلم دے یتیم دے عمامے گھن آئے۔ چھوٹے شہزادے دا سر جھولی اچ پا کے آہدا ٻیٹھے، نت ماݨ کریندی او ہاویں اماں، ساݙے، اگر آکھو، او میں صدقے تھی پواں۔ جتنے جوان ہو، جیڑھے غازی دے مرید ہو، سر تے ہتھ رکھ چھڑائے، سر تے ہتھ رکھ چھڑائے۔ اے ݙیکھو سامݨے عباس دے بھݨینجاں دے چولے آئے۔ اے چولے جݙاں ماں پوائے آئن، رنگ سفید آئے۔ جݙاں حارث ظلم کیتا ہے، رنگ گلابی ہو ڳیا ہے۔ یعنی ماں دا ہک ویݨ آندا، سݨاواں چا۔ جیڑھی سیݨ رو کے آہدی ہے، انہاں ظالماں اینجھا مار، او میں صدقہ تھیواں۔ نہ ظالماں ایں، سارے سر تے ہتھ رکھو، سارے سر تے ہتھ رکھو۔ رو کے آہدی ہے، ظالم دے ہن ظلم نرالے، ہتھ ودے ٻنھدے میݙے چوٹیاں والے، رخسار نہ لالو لال، آہدی آئی حیا کرے آ۔ چلو اللہ تہاݙا ماتم قبول کرے۔ رو رو کے آہدی آئی، ظالم دے ہن ظلم نرالے، ہتھ ودے ٻنھدے نو میݙے چھوٹے لالے، رخسار نہ لالو لال۔ آہدی اے ظالم، ہتھ نہ کوئی جوان دے، جیڑھی آہدی اے ظالم حیا کرے آ، میݙی جوڑی ہے، آہدی اے حیا کرے آ، عید دا ݙینہہ ہے۔